أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المأمور به نوعان، مطلق عن الوقت ومقيد به. مەمۇرۇن بىھى ئىككى نەۋئىدۇر. بىرسى ۋاقىتتىن مۇتلەقتۇر. يەنە بىرسى ۋاقىتقا قەيت قىلىنغاندۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئۇسۇل شاشى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ئوقۇپ، ئىسلام دىنىمىزنىڭكى بىرىنچى ئاساس قانۇن مەنبەئى بولغان قۇرئانى كەرىمنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى لەپزى قانداق بولىدۇ، ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى دالالەتۇن نەس، ئىشارەتۇن نەس، ئۇنىڭدىكى ئام خاس دېگەن نەرسە ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە بولاتتى؟ يەنە بىرسى ئەمر بولاتتى. يەنى بۇيرۇق. بۇيرۇق بولغاندىن كېيىن، بۇ بۇيرۇقنىڭكى ئۈستىدە، يەنى ئەمرنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق يەنى. ئەمر دېگەن، يەنى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ لۇغەت، شەرئىي مەنىسى، ئۇنى قانچە قىسىم بولىدۇ؟ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. توختالغاندىن كېيىن ئەمدى ئەمر دېگەن بىر بۇيرۇق بولغان بولدى. بۇيرۇق بولغاندىن كېيىن بۇيرۇلغان نەرسە كىم؟ بۇ يەردە ئۈچ نەرسە بار. بىرسى بۇيرۇغۇچى، يەنە بىرسى نېمە؟ تۆت. بىرسى بۇيرۇغۇچى كىم؟ ئىككىنچىسى بۇيرۇلغان، يەنى بۇيرۇلغان كىشى كىم؟ يەنى مۇكەللەپ. ئۇنىڭدىن كېيىن بۇيرۇلغان نەرسە نېمە؟ نېمىنى قىلىڭ دېدى. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەمۇرۇن بى دەيدۇ. بەندىنىڭ ئۆزى مەمۇر دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە نېمە بىلەن بۇيرۇدى؟ يەنى نېمە بىلەن بۇيرۇدى؟ يا گەپ بىلەنمۇ، ھەرىكەت بىلەنمۇ، يا خەت ئەۋەتىش بىلەنمۇ؟ بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەمۇرۇن بىھى دەيمىز. بۇ ھازىر بىز يۇقىرىدا بىر نېمە قىلدۇق؟ مەمۇرۇن بىھى بولغان، يەنى ئەمرنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ھازىر ئەمدى ئۇنىڭكى مەمۇرۇن بىھى بولغان، يەنى نېمە قىلغان؟ يەنى بۇيرۇلغان نەرسە بار. بۇيرۇلغان نەرسە. مەسىلەن، نېمە؟ ئىبادەت قىلىش، ئاللاغا قۇلچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەمۇرۇن بىھى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بىز ئەمدى مەمۇرۇن بىھى بولغان، مانا شۇ قىلماقچى بولغان ئاللانىڭكى ۋە دىنىمىزدىكى ئىبادەت قىسىملىرى ۋە پائالىيەت. مانا مۇشۇ نەرسە بىز نېمە قىلىمىز؟ ئۇنى شۇ ئۈستىدە توختىلىمىز. بۇ نېمە ئۇ؟ مەمۇرۇن بىھى بولىدۇ. بۇ قانچە قىسىم بولىدۇ؟ ئاللا بۇيرۇغان پۈتۈن مەمۇر ئىشلارنىڭكى ھەممىسى ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بۇنى ئېنىق قىلىپ بىلىشىمىز كېرەك. بىرسى ۋاقىتتىن مۇتلەق. يەنى ئاللا تائالانىڭكى مانا بۇيرۇغان بەزى بۇيرۇقلىرى بار، ئىشلىرى بار. شۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلىڭلار دېدى. شۇ ئىشنىڭكى ئۆزى مۇئەييەن بىر ۋاقىتنىڭ ئۆزىگە قەيت قىلىنىق ئەمەس. يەنى قاچان قىلسىڭىز مەيلى دېگەن بۇيرۇقلار بار. مانا شۇ بار. ئۇنى مۇئەييەن پالان ۋاقىت قىلمىسىڭىز بۇ قەتئىي بولمايدۇ دېگەن نېمىلەر بار؟ بۇيرۇقلارچۇ بار. يەنە بىر بۇيرۇق بار، ئۇ بۇيرۇق نېمە؟ ۋاقىتقا قەيت قىلىنغان. ۋاقىتقا قەيت قىلغان دېگەن نېمە؟ يەنى شۇ بۇيرۇق قىلىنغان ئىشنىڭكى ئۆزىنى مۇئەييەن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە قىلمىسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇيرۇقنى ئۇنىڭدىن قىلىپ قالسىڭىز قانچە بولمايسىز. ئۇ چاغدا ئۆتۈپ كېتىدۇ بۇ بۇيرۇقنىڭ كۈچى، تۈگەپ كېتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى بۇيرۇغان نەرسە نېمە ئىكەن؟ ئىككى خىل ئىكەن. مۇشۇنداق ئىككى خىلچۇ بولىدۇ. بىز بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئانداق بولغاندىكىن، بۇيرۇلغان نەرسىنىڭ ئۆزى، يەنى ئىبادەتلەرنىڭ ئۆزى ئىككى قىسىم بولىدىكەن. بىرسى ۋاقتى مۇتلەق، يەنى ۋاقىتقا قەيت قىلىنمىغان، يەنە بىرسى ۋاقىتقا قەيت قىلغان، ۋاقىتنىڭ ئىچىدە قىلىشىڭىز كېرەك دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن، مۇتلەق ۋاقىتتا قەيت قىلىنمىغان، يەنى پالان ۋاقىت، مۇئەييەن ۋاقىت، مۇئەييەن ۋاقىتتا قىل دېمىگەن مۇشۇنداق بىر بۇيرۇقنىڭ ھۆكمى شۇكى بولغاي ئادا قىلىش، يەنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۇنى ئادا قىلىشى ۋاجىپ بولغاي تاراخىغا. يەنى نېمە ئۇ تاراخى دېگەن؟ تاراخى دېگەن گەپ كېچىكتۈرۈپ. يەنى شۇ بۇيرۇق كەلگەن ۋاقىت ئۆزىدە دەرھال ئۇ چاغدا قىلمىسىڭىزمۇ، ئۇنى سەل كېچىكتۈرۈپ قىلسىڭىزچۇ، ئادا قىلسىڭىزچۇ بولىدۇ. لېكىن شۇ شەرت بىلەنكى پۈتۈپ كەتمەيدۇ. مانا شۇ بۇيرۇق، مەمۇر ئۇ ئادەمگە ئۆمۈردە. يەنى ئۆلۈپ كەتكەن قەدەر شۇ ئادەمنىڭ ئۆزى قىلمايدىغان، قىلالمايدىغان دەرىجە بولماسلىقى كېرەك. شۇ چاغنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن قەدەر قانداق قىلسىڭىز نېمە بولىدۇ ئۇ؟ بولىدۇ دېگەنلىكنى نېمە قىلىدۇ ئۇ؟ بىلدۈرىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەمر مۇتلەق. يەنى ھېچقانداق بىر ۋاقىتقا قەيت قىلىنمىغان نېمىلەر ئۇلار ئەمر قىلىنغان ئىشلار دەيمىز. بۇ بېرىدىغان ھۆكۈمچۇ مۇشۇ. يەنى شۇ بۇيرۇقلار كېلىپ قالسا، مەسىلەن، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە، بۇ يەر دەرھال ئۇ چاغدا پالان ۋاقىتتا قىلىڭ دېمىگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۆلگەن قاتار بىر قاتار قىلساق بولىدىغان بولدى ئەمدى. ئەمما ئۇنىڭكى يۇقىرى دېگىنىمىزدەك سەۋەبكە باغلىق مۇنداق بولغان بولسا تەكرارلانغان تەكرار بولىدۇ. مەسىلەن، جىھاد. جىھادنىڭكى ئۆزىنى قىلىشىمىز نېمە ئۇ؟ پەرز. ئەمدى نامازنى ئۆزىنى تۇتۇق، نېمىسىنى قىلدۇق. ئەمما جىھادنىڭكى ئۆزىنى پالان ۋاقىتتا قىلىڭلار، پۇكۇن ۋاقىتنىڭ ئۆزىدە زامان دەپ مۇئەييەنلەشتۈرمىدى. ئۇنىڭ نېمە قىلدى؟ سەۋەبكە باغلىدى. ئۇ سەۋەب قاۋۇ مۇشۇنداق زېمىننى بېسىۋالىمەن دېسە، مەن دەۋەتنىڭكى تېچىمەن، مەن تاقىشنىڭكى ئۆزىنى ئۇ يەر بۇ يەرگە مۇشۇنداق، خەققە يېتىپ بېرىشنى توسقۇنلۇق قىلسا، مەن ھۇجۇم قىلسا، زېمىننى بېسىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن شۇ سەۋەب ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن جىھاد دېگەن گەپ نېمە چىقىدۇ؟ ۋۇجۇد چىقىدۇ، شۇ دېدۇق. ئەمدى مۇشۇ بىر نېمە ئۇ؟ بىر مۇتلەق، يەنى پالان ئايدا، پۇلۇكۇن يىلدا، پۇكۇن كۈنلەردە، پۇكۇن سائەتتە، مەسىلەن، ناماز دەپ. ئۇنداق چېكىنىشچۇ يوق ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەۋەبكە لايىق بولغاندىن كېيىن سەۋەب ۋۇجۇدقا چىقسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن جىھاد قىلىش شۇ پەرز بولىدۇ. ئەمما بۇ سەۋەب ۋۇجۇدقا چىقماپتۇ. ئەمما بۇ بۇيرۇق بار. ئۇ چاغدا بۇنى ئەمەل قىلىش شەخسىي نېمە بولغان بولسا، ئۇ چاغدا ئۆمۈرنىڭ ئىچىدە بىر قاتار قىلىشچۇ كېرەك. شۇنىڭ بىلەن شۇ تۈگەيدۇ. مانا مۇشۇنىڭغا بىنائەن دېدى ئىمام مۇھەممەد رەھمەتۇللا جامى سەغىر دېگەن كىتابىدا شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئەگەر نەزىر قىلىپ قالسا بىر ئادەم شۇكى ئېتىكاپ قىلىمەن نېمە دەپ، بىر ئاي دەپتۇ. شەھرەن دەپتۇ ئەرەبچىدە. بىر ئاي مەن، ئېتىكاپ قىلىمەن دەپتۇ. يەنى بىر ئاي دېگەندە ياكى، مۇھەررەم ئاي، ياكى بولمايدۇ، ياكى نېمە، شەۋۋال ئاي، يا زىلقەدە دېگەن ئۇ گەپنى شۇ قىلماپتۇ. قىلماي مەن بىر ئاي روزا تۇتۇشۇم كېرەك. ۋاللاھى بىللاھى دەپ ئاشۇ نەزىر قىپتۇ. قان بولسا، مەن شۇ ئادەمگە باردۇر، شۇكى ئېتىكاپ قىلغان بۇ ئادەم قايسى ئايدىكى خالىدى؟ مەن قايسى ئايدا خالىسا بولۇۋېرىدۇ. يەنى قايسى ئايدا قىلسىچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ يەنى ئاشۇ مەن ئايدا دېگەندىن كېيىن ئۇ ئاينىڭكى ئۆزى پالان ئاي دەپ مۇئەييەن ۋاقىتچۇ قىلمىدى يەنى. قايسى ئايدا قىلسا بولىدۇ. ۋە ئەگەر نەزىر قىلسا ئۇ ئادەم، شۇكى روزا تۇتقاي بۇ ئادەم بىر ئاي دەپتۇ. يەنى، ئېتىكاپنى قايسى ئايدا ئېتىكاپ قىلسا مەيلى ئەمدى. ئەمدى مانىدا بىر ئادەم قوپۇپ، مەن بىر ئاي روزا تۇتىمەن دەپتۇ. دېسە، شۇ ئادەم ئۈچۈن باردۇر روزا تۇتقاي قايسى ئايدىكى خالىدى. قايسى 12 ئاينىڭ ئىچىدە قايسى ئايدا خالىسا رامىزاندىن باشقا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ بولۇۋېرىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام مۇھەممەد مۇشۇ گەپنى دېيىشى يۇقىرىقى بۇيرۇقنىڭكى ئۆزى ۋاقىتتىن مۇتلەق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قايسى ۋاقىتتا قىلسا بولىدۇ دېگەنلىكنى نېمە قىلغان؟ مۇشۇ ئۇسۇلدىن چىققان گەپ. ئەمدى زاكات، سەدىقە فىترە، ئۆشۈر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ؟ ئۇ چاغدا مەلۇم مەزھەپ، يەنى سەھىھ مەزھەپ شۇدۇركى، جەزمەن شەن ئۆرۈلمەيدۇ بۇ ئادەم كېچىكتۈرۈش بىلەن. شۇ زاكاتنى ۋە سەدىقە فىتىرنى ۋە ئۆشۈرنى كېچىكتۈرۈش بىلەن نېمە ئۆرۈلمەيدۇ؟ مۇپەررىت. يەنى ئۇنى، مانا نېمە قىلىۋاتتى؟ ئۇنى كېمىتىۋاتتى، ۋاقتىدا قىلمىدى، ئۇنى دەرھال ئىجرا قىلمىدى دېگەن بۇ تەنقىدكە ئۆرۈلمەيدۇ. بۇنى ئۆرۈلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، زاكات ئۇ ئادەم نېمە بوپتۇ؟ ۋاجىپ بوپتۇ. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى نىسابقا يېتىپتۇ، بىر يىل يېتىپتۇ. بىر يىل يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىش كېرەك ۋاقىت دەيمىز يەنى. لېكىن پۇكۇن ۋاقىتتا پاكانى دېگەن گەپ يوق. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ۋە نېمە؟ ۋە ئاتۇ زاكات دېدى. زاكاتنى بېرىڭلار دېدى. بېرىڭلار دېگەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زاكاتنىڭكى بېرىشنىڭكى ئۆزىنى، مانا نامازنىڭكىدەك پۇكۇن ۋاقىت، پۇكۇن ۋاقىت بېرىڭلار دېگەنچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەمۇر بولغان نەرسىنىڭكى ئۆزى مانا ۋاقىتتىن مۇتلەق بولدى. مانا بۇنى كېچىكتۈرۈپ بۇ ئادەم، مانا، مەسىلەن، شاباننىڭكى، مەسىلەن، قانچىنچى كۈنى؟ شاباننىڭكى ئالتىنچى كۈنى، مەسىلەن، بۈگۈن دەيلى. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، كېلەر يىل شاباننىڭكى مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە بىر يىل توشتى. ھىجرىينىڭكى نېمىسى بويىچە. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەم دەرھال شۇ كۈننىڭ ئۆزىدە بەرمەي، بىر ئىككى كۈن كېچىكتۈرۈپ كېتىپتۇ. ئۇ چاغ بىر ئىككى ئاي ياكى مۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە بولمايدۇ؟ ۋە بۇيرۇقنى دەرھال ئىجرا قىلىشقا بۇ ئادەم تەپرىت قىلىۋەتتى، بۇنىڭغا ئەھمىيەت بەرمىدى دېگەن گەپچۇ بولمايدۇ دېدى. شۇنداق سەدىقە پىتىرمۇ شۇ. سەدىقە پىتىر نېمە؟ سەدىقە پىتىرنىڭكى ئاشۇ ۋاجىپ بولۇشقا ۋاقتىنىڭكى ئۆزى، مانا رامزاننىڭكى ئاخىرقى شۇ كۈن ئولتۇرغاندىن كېيىن دەيلى، تاڭ ئاتقاندىن كېيىن ناماز، يەنى ئەتە ناماز ئوقۇيمىز دەپ بايرام ناماز ئوقۇش بولغان نېمە ئۇ؟ ئارىلىق. مانا بۇ، بۇنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسنىڭ ئۆزىدە سەدىقە پىتىر بېرىش ۋاجىپلا دېدى. مۇتلەق. بۇ مەمۇر. ئۇندا ئۇنى پالان ۋاقىت، پۇگۇن ۋاقىتتا دېمىدى. دېمىگەندىن كېيىن ئەسلى ۋاجىپ بولۇشىدىكى گەدەن چۈشۈپ بولۇشى شۇ. ئەمما ئىجرائاتىنى پالان ۋاقىتتا دېمىدى. دېمىگەندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم شۇ ۋاقىت قىلامدۇ، بۇرۇن قىلامدۇ، ئۇ چاغدا بۇنى كېچىكتۈرۈپ قالسا، ئۇ چاغدا بولمايدۇ. كېچىكتۈرۈپ خاتا ئىش قىلغانچۇ بولمايدۇ. شۇنىڭدەك مانا ئۆچۈرمە شۇ. بۇنىڭچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن شەن ئەگەر ھىلە بولۇپ كەتسە، نىساب، مەسىلەن، زاكاتتا. مانا كېچىكتۈرۈپ ئادەم نېمە قىپتۇ؟ مانا ھازىر بىر يىل توشقانتى، ھازىر مەن، 100 مىڭ كويغا، مەسىلەن، 2,5 پىرسەنت بېرىمەن دېگەندە، 2,5 مىڭ بېرىتتىم دەپ، ئەمدى بۈگۈن تۇش بولدى. تۇش بولغاندا، ۋاي، ئەنە بېرىمەن، مېنى بېرىمەن دەپ، قانداق بولدى؟ ئاش نىساب بولغان 200 مىڭ كوي، 100 مىڭ كوينىڭ ئۆزى يوقاپ كېتىپتۇ، ئوغرىپ كېتىپتۇ، يا كۆيۈپ كېتىپتۇ، ياكى، بىر ئاپەت بوپتۇ، شۇ يوقاپ كېتىپتۇ. يوقاپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ نېمە بولىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى بېرىش ۋاجىپ بولغان گەدىنىدىكى ھېلىقى زاكات، 2,5 مىڭ، بۇ ئادەمنىڭ گەدىنىدىن چۈشۈپ كېتىدۇ. بۇ نېمە بولۇپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. بۇنى قازاسى قىلىپ بەرسە، ئۇ كېيىن بەرسە دېگەن گەپچۇ يوق. مەسىلەن، نامازدىكىدەك. ۋە قەسەم قىلغان ئادەم قاچانكى كەتسە ئۇ ئادەمنىڭكى مېلى. مەسىلەن، نېمە دەپتۇ؟ ۋە ئۆلسە مالى مېلى كېتىپ، ئۇ ئادەم كەمبەغەل كەپپارەت بېرىدۇ بۇ ئادەم روزىنى. مانا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. قەسەم قىلغاندا، ۋاللاھى بىللاھى مەن ما نەرسە يېمەيمەن، يا پالان نەرسە گەپ قىلمايمەن، پالان ئادەم بىلەن دەپتۇ. دېگەندىكى بۇ ئادەم ئۇ ئادەم بىلەن نېمە قىلدى؟ گەپ قىلدى. گەپ قىلغاندىكى بۇ ئادەم قەسەمنى بۇزدى. قەسەمنى بۇزغاندىكى بۇ ئادەمگە كەپپارەت بېرىش ۋاجىپ بولىدۇ. نېمە، كەپپارەت بېرىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ۋاجىپچۇ بولىدۇ. بۇ كاپپارەتنىڭكى بېرىش نېمە؟ قۇرئانى كەرىم دېگەندەك، فكفارته إطعام عشرة مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم، تحرير رقبة. فمن لم يجد فصيام ثلاثة أيام أو كسوتهم وتحرير رقبة دېدى. ئەمدى بۇ يەردە قەسەم قىلىپ بۇ ئادەم كاپپارىتىنى، قەسەم ۋاپا قىلمىغان ئادەمگە قانداق قىلىش ۋاجىپ دېدى. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە 10 مىسكىنگە، ئۆزىنىڭكى نورمال ئائىلىسىدىن، مانا ئادەم بىر كۈندە قانچىلىك يېمەك نېمە قىلىدۇ؟ شۇ 10 كۈن، 10 نورمال بىر ئادەمنىڭكى ئۆزى يېمەك يەيدىغان ياكى كىيىم كىيىدىغان مۇشۇنداق بىر ئادەم بولسا، شۇنداق ئادەمنىڭكى 10 ئادەمگە كىيىم بېرىش ياكى 10 ئادەمنىڭكى تاماق بېرىش نېمە ئۇ؟ كاپپارەت بۇ دېدى. ئەگەر بۇنى تاپالمىسا شۇ، ئەگەر بۇنى تاپالمىسا، ئاندىن كېيىن 3 كۈن نېمە دېدى؟ ئۇ چاغ ئۆزى روزا تۇتىدۇ دېدى. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا مەن مۇشۇ ئىشنى قىلىپ بولالمىغاندىن كېيىن 3 كۈن روزا تۇتىدۇ دېدى. بۇ يەردە ئەمدى قەسەم قىلغان ئادەمنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىپتۇ ئەمدى؟ مەن قەسەم بۇزۇپ كېتىپتۇ. بۇزۇپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قولىدا نېمە بار؟ مانا ئاشۇ بەرگۈدەك پۇل بار. ئاشۇ 10 ئادەمنىڭكى ئۆزىگە يېمەك يا كىيىم-كېچەك بېرىدىغان. لېكىن بۇ ئادەم ئەنە بېرىمەن، مېنى بېرىمەن دەپ نېمە قىلىپ كېتىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقاپ كېتىپتۇ. يوقاپ بۇ كەمبەغەل بولۇپ قالسا، ئۇندىن كېيىن، ھە، بولدىما، ئاندىن كېيىن بولمىغان ۋاقىت ئۆزىدە ئاندىن 3 كۈن روزا تۇتسىڭىز تۈگەيدۇ دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ 10 مىسكىنگە تائام بېرىش، 10 مىسكىن كىيىم-كېچەك كىيدۈرۈش دېگەن گەپنىڭ ئۆزى مۇئەييەن بىر ۋاقىتتا، يەنى كۈندۈزنىڭكى پالان ۋاقىت، بۇ كۈن ۋاقتى، يا ناماشا ۋاقىتتا، يا جۈمە كۈنى، يا پالان ئايدا دېمىدى رامىزاندەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئەنە بېرىمەن، مېنى بېرىمەن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلالمىغان ۋاقتى ئۆزى يوقاپ، كەمبەغەل بولۇپ قالغان بولسا، ئاندىن 3 كۈن روزا تۇتقان بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ نېمە ئۇ؟ ئەمر مۇتلەق. يەنى ئەمر مۇتلەقكى، بۇنى ھېچقانداق ۋاقىتتا مۇئەييەن بىر ۋاقىت قىلمىدى. قىلمىغاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە كېچىكتۈرۈش بىلەن نېمە بولمايدۇ؟ خاتا ئىشچۇ قىلغان بولمايدۇ. ئەگەر خاتا ئىش بولۇپ قالغان بولسا، گۇناھ بولۇپ قالغان بولسا، بۇ بولمىدى دەپ، بۇ جازا بولۇپ بەلگىلەيتتى. ئۇنداق قىلماي نېمە دېدى ئاللا تائالا بىز قەسەمنىڭ مەسىلىدە؟ ئەگەر كەمبەغەل بولۇپ قالغان بولسا، 3 كۈن روزا تۇتىدۇ. شۇڭا ئادا بولىدۇ دېدى. ئادا بولىدۇ دېگەندىن كېيىن، يەنى ئا ئادەمنىڭ ئۆزى باشتا كىيىم بېرىش ۋاجىپ بولۇپ بولغان. بۇنىڭدا ئۇ ئادەم سەل قاراپ كېچىكتۈرۈۋاتقاندىن كېيىن، ئەسلى بۇ گۇناھكار بولۇشى كېرەكتى. لېكىن ئۇ ئاللا ئۇنى گۇناھ بولدى دەپ ھېسابلىماي، ئەگەر ئاشتا بولۇپ قالسا، ئاندىن كېيىن 3 كۈن روزا تۇت دەپ نېمە قىلدى، ئۇنىڭغا بەركەتتى. يەنى دېمەك، ئەمر مۇتلەقنىڭكى ئۆزى، مانا كېچىكتۈرۈپ قالسا، جاي ۋاقتىدا قىلىش كېرەك. ئەمما بۇ ئادەم بىر سەۋەبلەر كېچىكىپ كەپتۇ. كېچىكىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللانىڭكى بۇيرۇقىنىڭ ئۆزى تەپرىت قىلدى بۇ ئادەم. بۇ بۇيرۇقنىڭ ئۆزى مانا نېمە قىلدى؟ نۇقسان، كەمچىللىك كىرگۈزدى بۇنى ئىجرا قىلىشقا دېمەيمىز، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، دۇرۇس بولمايدۇ ما ئۇسۇلغا ئاساسەن. مانا نامازنىڭكى قازاسى قىلىش مەكرۇھ ۋاقىتنىڭ ئۆزىدە. مەكرۇھ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى قازاسى قىلىش نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى مەكرۇھ ۋاقىت قاۋۇ؟ مەكرۇھ ۋاقىت مانا ئۈچ ۋاقىت بار. بىرسى تاڭ ئاتقاندىن كېيىن، نېمە، كۈن چىقىپ تۇرغان ۋاقىت. يەنە بىرسى كۈن تاز جىڭ چۈشۈۋالغان ۋاقىت. يەنە بىرسى ناماز يەردىن كېيىن نېمىگىچىلىك، مانا ناماز شەمگىچىلىك بولغان ئارىلىق مەكرۇھ ۋاقىت. مانا ئاشۇ. مانا ئاشۇ كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقىت. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزى ناماز ئوقۇشقىچۇ بولمايدۇ. مانا شۇ بولمايدۇ. ئاندىن ئۇنىڭكى بىر ئادەم قوپۇپ، قازا بولۇپ كەتكەن نامازنى مانا ئۈچ ۋاقىت قىلساق بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى قازانىڭكى ۋاقتىنىڭكى ئۆزىنى، مانا قازا بولۇپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاقتىدا ئوقۇش كېرەك. ئۇنىڭكى نامازنىڭكى مۇئەييەن بىر ۋاقتى بار. مۇئەييەن بىر ۋاقتى بولغاندىن كېيىن، ئەسلى مۇئەييەن ۋاقتىنىڭ ئۆزىدە قىلغان بولسا، كامىل، مۇكەممەل ئادا قىلغان بولىدۇ. ئادا قىلغان شۇ چاغنىڭ ئۆزى ۋاجىپ بولغانتى. ۋاجىپ بولۇپ بولغاندىن كامىل مۇكەممەل بولۇپ، ئۇنىڭدىكى قازاسى قىلغان ۋاقىت ئۆزىدە يەنە كامىل مۇكەممەل بولۇشى كېرەك. كامىل مۇكەممەل ۋاقىت بولۇشى كېرەك. ئەمما كامىل مۇكەممەل ۋاقىت بولماي، ناقىس ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىپ قالغان بولساق، ئۇ چاغىمىزدا كامىل ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاجىپ بولۇپ بولغان نەرسىنىڭ ئۆزىنى ناقىس ۋاقىتنىڭ ئۆزىدە قىلغاندا كەمچىل بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق قازا بولۇپ كەتكەن نامازنىڭ ئۆزىنى مەن ناقىس ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مەكرۇھ ۋاقىتنىڭ ئۆزىدە قازا قىلساقچۇ بولمايدۇ دەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن ئۇ ۋاقىتتا ۋاجىپ بولۇۋىدى، بۇ نامازنىڭ قازاسى قىلىش مۇتلەق. نامازنى ئوقۇپ بولالمىدى ئەمدى ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن ۋاقىت ئۆتۈپ كەتتى. ۋاقىت ئۆتۈپ كەتكەندىن كېيىن يەنە ئىسلام دىنىمىز ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاقىت ئۆتۈپ كەتكەن نامازنىڭ ئۆزىدە قانداق ۋاقتىڭىز پالان ۋاقىتتا، پۇقۇن ۋاقىتتا، مەسىلەن، پالان كۈنى ياكى كۈننىڭ ئىچىدىكى يا ئەسىردىن كېيىن يا ناماز شەمدىن كېيىن دەپ مۇئەييەن بىر ۋاقىت بەرگەتمىدى. دەرھال يادىڭىزغا كەچكەن ۋاقىت قىلىڭ دېدى. قايسى ۋاقىتتا يادىڭىزغا كەچكەن قىلىڭ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق نېمە بولدى؟ ۋاجىپچۇ بولدى. ۋاجىپ بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ناماز ئۆزى كامىلچۇ نېمە بولدى؟ ۋاجىپ بولدى، يەنى كامىل. ئانداق بولغاندىن كېيىن چىقمايدۇ. بۇ كامىل ۋاجىپ بولغان بۇ قازاسىنى قىلىش ئۆھدىدىن. يەنى گەدىنىنىڭكى ئۈستىگە چۈشۈشتىن ئىبارەت بولغان، مانا چۈشۈپ بۇنى ئادا قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشتىن بۇ ئادەم چىقمايدۇ. ناقىستا ئادا قىلىش بىلەن. ناقىس ۋاقىتتا ئادا قىلىش بىلەن نېمە چىقمايدۇ؟ مانا كامىل، مۇكەممەل، مانا ئادا قىلىش ۋاجىپ بولغان بۇ نەرسىنىڭكى ئەھدىسىنىڭكى، بۇ نەرسىنىڭكى ۋەزىپىسىنى نېمە قىلمايدۇ بۇ ئادەم؟ چىقمىغانچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ جەھەتتە دۇرۇس بولىدۇ ئەسىر قىزارغان ۋاقىت ئۆزىدە. كۈن قىپقىزىل بولغان ۋاقىت ئۆزىدە ئادا قىلىش جەھەتتە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. يەنى بىر ئادەم قانداق قىپتۇ؟ ئۇ ئادەم ئەسىر ۋاقتىنىڭ ئۆزىدە، بىر ناھايىتى ئىش جىددىي بولۇپ كېتىپ، قانداق بولدى، شۇنىڭ بىلەن ئوقۇيسا، ئۇ ئىش، بۇ ئىش بولۇپ، كۈن قىزىرىپ كەپتۇ. كۈن قىزىرىپ قالغانلىقىنىڭ ئۆزى شۇ كۈننىڭكى نامازى يەنىكى ئۇ نېمە ئوقۇسا بولىدۇ، لېكىن ئاداسى كەمچىل بولىدۇ. ساۋابى نېمە ئۇ؟ كام. چۈنكى ئەسىر ۋاقتىنىڭكى، نامازنىڭ ۋاقتى شۇ ئەسىر ۋاقتىغا قاراپ، كىرگەن ۋاقتىغا قاراپ، مانا ئاش كۈننىڭكى، ئاش ئولتۇراي دېگەن ۋاقتىنىڭكى، ئاش كۈن قىزىرىپ قالغۇچە بولغان ئارىلىق ئەڭ كامىل مۇكەممەل ۋاقتى. ئۇنىڭدىكى كۈن ئولتۇراي دېگەن ۋاقىت قىپقىزىل بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە قىلىش ئۇ مەكرۇھ ۋاقىت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بۇيرۇغان ھەم ئادا قىلدى دېگەن ھەدىسنىڭكى ھەممىسى مۇشۇ نېمە قىلىدۇ، بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا، كۈن قىزىل بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئەسىرنى ئادا قىلساق نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. لېكىن دۇرۇس بولمايدۇ قازا ۋاقتى ئۆزىدە. قازا ھالەتتە دۇرۇس بولمايدۇ. يەنى نامازگەرنىڭكى ئۆزىنى، يەنە بىر نامازنىڭكى ئۆزىنى، مەسىلەن، يەنە بىر نامازنىڭ ئۆزىنى كۈن قىزىرىپ قالغاندىن كېيىن، ئۇ چاغ كۈن ئولتۇراي دېدى يا، كۈن قىزىرىپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ ئۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە قازاسى قىلىشچۇ بولمايدۇ. ئەمدى شۇ كۈننىڭكى نامىزىنىڭ ئۆزىنى كۈن قىزىرىپ قالغان ۋاقىتتا ئوقۇسام بولدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بىر رەكەت تاپقان بولساڭ ناماز ئوقۇدۇڭلار دېدى. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن نامازگەرنىڭ ۋاقتى كىرگەن ۋاقتى ئۆزى ئەسلى ۋاجىپ بولغان. ئەمدى ۋاجىپ ئىجرا قىلىش ۋاجىپ بولاتتى. بۇ ئىجرا قىلىشنىڭ ئۆزى كامىل ۋاجىپ ئىجرا قىلىمەن دەپ ئۇنى ئىجرا قىلغان ۋاقتى كامىل ناقىس بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىكىن ناقىس بولغانچە ئادا قىلىشچۇ بولۇۋېرىدۇ. ئەمما قازا بولسا نېمە دېگەن گەپ؟ قازا كامىل ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم ئوقۇمىدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كۈن قىزىرىپ قالاي دېگەن ناقىس ۋاقىت بولغاندىن كېيىن، ئۇ چاغدا قازاسى قىلسىچۇ بولمايدۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ئىمام كەرخى رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن، ئەمر مۇتلەقنىڭكى مۇجىبى ۋاجىپلىقتۇر دەرھاللىققا. يەنى مۇشۇنداق ۋاقىتتىن، مۇئەييەن ۋاقىتتا قىلىڭلار يا قىلماڭلار دېگەن گەپ يوق. مۇشۇنداق بىر مەمۇر، بۇيرۇلغان بىر ئىش بولغان بولسا، ئۇنىڭكى تەقەززاسى دەرھال كېچىكتۈرمەي قىلىش دەيدۇ ئىمام كەرخى. بۇ ئىمام كەرخى ئەڭ كاتتا مۇجتەھىد بىر ئالىم. ئەمدى بىز نېمە دەيمىز؟ ئۇنداق ئەمەس دەيمىز. ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدە چىققان كاتتا بىر ئالىم. بۇ يەردە دەيدۇ، ئۇسۇل شاشى ساھىبى، ۋە خىلاپ، ئىمام كەرخى بىلەن بولغان خىلاپ ۋۇجۇب مەسىلىسىدە. يەنى دەرھال ئىجرا قىلىش ۋاجىپمۇ ياكى ۋاجىپ ئەمەسمۇ؟ بىز دەيمىز، دەرھال ئىجرا قىلىش ۋاجىپ ئەمەس. لېكىن شۇ ۋاقىتتا ئىجرا قىلسا بەك ئەۋزەل دەيمىز. ما ئىمام كەرخى دەيدۇ، ياق، ئۇ چاغدا دەرھال قىلمىسا ئۇ ئادەم، مانا بۇ، ئۇ ئادەم ئەمەل قىلمىغان بولىدۇ. دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىكىپ قالغان بولسا، يېنىپ قالغان بولسا، دەرھال قىلمىغان بولسا، گۇناھكار بولىدۇ. گۇناھ بولىدۇ دەيدۇ. مۇشۇ تەرەپتە ئىختىلاپ. ئەمدى يوق خىلاپ، ئىمام كەرخى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا شۇ توغرىسىدىكى جەزمەن ئالدىراش، مانا بويسۇنۇشقا. مانا ناماز ئوقۇش ۋە ھاكازا نەرسە كېرەكنى، مەسىلەن، زاكات بىر نەرسە كېرەكنى، مانا ئاشۇنى قىلىشقا ئالدىراش مەندۇبۇن ئىلەيھىدۇر. بۇنىڭغا نېمىدۇر؟ قىچىرىلغان ناھايىتى ياخشى ئىشتۇر. دېگەنلىكتە ھېچقانداق ئىختىلاپ يوق. ئىمام كەرخىمۇ ۋاي شۇنداق دەيدۇ، بىزمۇ ئوبدان دەيمىز. لېكىن ئىجرا قىلىش مەسىلىسى مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتا بىز گۇناھ بولىدۇ دېمەيمىز. ئا ئادەم نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. چۈنكى ۋاجىپ تەرك ئەتكەندىكىن. چۈنكى ھەر قانداق ئەمرنىڭ ئۆزى مۇتلەق بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دەرھال ئىجرا قىلىشنى بىلدۈرىدۇ، دەپ بۇ ئادەم نېمە قىلىدىكەن؟ بۇنىڭ ئۈچۈن بىلدۈرىدىكەن. ھۆكمۇل ئەمرىل مۇۋەققەتى. يەنى ۋاقىتلىق نېمىنىڭكى، مەمۇرنىڭكى ھۆكمى نېمە؟ يەنى ئەمر دېگەن مەمۇر قىلىنغان ئىش دېگەن گەپ. يەنى مۇئەييەن ۋاقىتنىڭ ئىچىدە پالان ئىشنى قىلىڭ دەپ نېمە قىلدى؟ شەرىئەتتە بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن شۇ ئىشنىڭكى بىزنىڭ ئۈستىمىزگە چۈشىدىغان ھۆكۈم نېمە ئەمدى؟ نېمە ئەمدى ئۇنداق بولسا؟ دېسە، ئەمما ئۇ قانداق؟ دېسە، ئەمما مۇۋەققەت مەمۇر، يەنى مۇئەييەن ۋاقىتنىڭكى ئىچىدە پالان ئىشنى قىلىڭ دېگەن، مەن مۇشۇ بۇيرۇلغان ئىش، ئۇما ئىككى خىل بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ئىككى خىل. بىرسى بۇيرۇلغان ئىش بار. بۇ بۇيرۇلغان ئىشنىڭ ئۆزى بۇ ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭ ئىچىدە، مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدە قىلىڭ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ بۇيرۇلغان ئىشنىڭ ئۆزىدە مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدە قىلىڭ دېگەن گەپ مۇشۇ ئىش قانچە؟ ئىككى خىل. بىرسى ھازىر دەيدۇ، مۇشۇ بۇيرۇلغان ئىشنىڭكى ئۆزىدە مۇشۇ ۋاقىتتا قىلىڭ دېگەن بەزى بىر ئىش بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىگە بۇ بۇيرۇلغان ئىش ئاران سىغىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە باشقا ئىش سىغمايدۇ. بۇ بىر خىل. يەنە بىرسى، يەنە بىر بۇيرۇلغان ئىش بار، مۇشۇ ۋاقىتتا قىلسىڭىز بولىدۇ دەيدۇ. ئەمما بۇ بۇيرۇلغان ئىشنى مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدە قىلساقمۇ، ئۇ ۋاقىت ئېشىپ قالىدۇ. ئېشىپ قالىدۇ، ۋاقىت كەڭرى. بۇنداقما ئىككى خىلچۇ بولىدۇ. ۋاقىت ئىشنىڭكى نېمىسى بۇ. بىرسى، بىر نەۋئىكى بولىدۇ ۋاقىتلىق، ۋاقىتنىڭ ئىچىگە مۇئەييەن قىلىنغان ئىش، مانا قاچ بولىدۇ قىلىققا. قىلىققا نېمە بولىدۇ؟ يەنى مۇئەييەن ۋاقىتنىڭ ئىچىدە قىلىڭ دېگەن ئىشنىڭ ئۆزى، مانا مۇشۇ ۋاقىتقىچە قاچ بولىدۇكى، ئەمما ئىشنىڭ ئۆزى مانا لىققىدە كېلىدۇ. ئۇ ئېشىپ قالمايدۇ. ئۇنىڭدا يەنە بىر ئىشنى قىلالايمەن دېگۈچە بولمايدۇ. ھەتتاكى شەرت قىلمايدۇ. ۋاقىتنىڭكى ھەممىسىنى پۇل ئالدۇرۇش، يەنى قىلىققا. يەنى بۇ يەردە مۇنداق. بىر ۋاقىت، بىر نەۋئىكى بولىدۇ. ۋاقىت مۇئەييەنلەشتۈرگەن ئىش قاچ بولىدۇ قىلىققا. قىلىققا قاچ بولىدۇ. يەنى ما ئىشنىڭ ئۆزى ما قاچىنىڭ ئىچىدە قىلىڭلا دەيدۇ. ما قاچىنىڭ ئىچىدە قىلىڭ دەيدۇ، ئەمما بۇ قاچىنىڭ تولۇق بولۇشى شەرت ئەمەس. يېرىم بولۇپ قالىدۇ. ھەتتاكى مانا بولمايدۇ. مانا ھەر قانداق ۋاقىت، ئاش ۋاقىتنىڭ ھەممىسى، مۇشۇ ۋاقىتنىڭكى ھەممىسىنى، يەنى نامازدىن ئىبارەت بولغان، يەنى قىلىقنىڭكى مۇشۇنىڭ ئىچىدە ھەممىسىدە، مەسىلەن، بامداتنىڭكى تاڭ ئاتقان تارتىپ، كۈن ئولتۇرۇش، كۈن چىقىش بولغان ئارىلىقتا داۋاملىق ئوقۇمىسىڭىز بولمايدۇ دېمەيدۇ. مانا مۇشۇنىڭ ئىچىدە قىلسىڭىز بولىدۇ، پەقەت قاچىلىق رولىنى قىلىپ بېرىدۇ. بۇ نېمە؟ بىر خىل ئىش. مانا مۇشۇ نەۋئىنىڭكى ھۆكمىدىندۇر. شۇنىكى جەزمەن قىلىقنى، يەنى بۇيرۇلغان قىلىقنى شۇ ۋاقىتنىڭ ئىچىدە قىلىش زىت كەلمەيدۇ. يەنە بىر قىلىقنىكى مەن ۋۇجۇب بولۇشى شۇ قاچا ۋاقىتنىڭكى ئىچىدە شۇ قىلىقنىڭ جىنسىدىن زىت كەلمەيدۇ. مەسىلەن، مۇشۇ، مەسىلەن، نامازنى ئالايلى. نامازنىڭكى، بەش ۋاق نامازنىڭكى ھەممىسىنىڭ مۇئەييەن بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زادى كىرگەندىن تارتىپ چىققىچە بولغاندا بۇ ناماز ئوقۇپلا تۇرىسىز دېگەن ئەمەس. قانداق قىلدى؟ بامدات نامىزىنىڭ ۋاقتىدا ئىككى رەكەت ئوقۇيسىز. ئۇ ئىككى رەكەت ئوقۇساق، قانچە ئوقۇۋاتسام، ئەنە 1 سائەت ئوقۇسام، يېرىم سائەت ئېشىپ قالىدۇ. ياكى ئەنە بىر يېرىم سائەت، 1 سائەت 10 مىنۇت ئېشىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بەزى ئەمەللەرنىڭ ئۆزى شۇ قاچا بولىدۇ، يەنى بۇيرۇلغان ئىش ۋاقىتقا، ۋاقىتنىڭ ئۆزى قاچا توشقازمىسا بولىدۇ، ئېشىپ قالغان بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەمەلنى قىلىشتىن باشقا، شۇ قىلىقنىڭكى جىنسى بولغان يەنە بىر قىلىقنى قىلساقچۇ بولىدۇ. مەسىلەن، پېشىننىكى ۋاقتى ئاشۇ كۈن، ھېلىقى قارىلغاندىن تارتىپ نامازغا كەلگۈچە بولغان ئارىلىق، يەنى كەڭرى ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەڭرى ۋاقىت بولغاندىن كېيىن شۇ كۈن قارىلغاندىن تارتىپ نامازغا كەلگۈچە قەتئىي شۇ پېشىننى ئوقۇيسەن. كەچكە شۇ لىق تولۇش كېرەك دېگىنىچە يوق. ئۇنداق ئېشىپ قالدى دېدى. ئېشىپ قالغاندىن كېيىن شۇ نامازدىن باشقا يەنە بىر ۋاجىپ نامازنى ئوقۇپتۇق. مەسىلەن، نېمىنى ئوقۇپتۇق؟ پېشىن پەرزنىڭكى قازاسى قىلىپ بولغان، پەرز ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر قازا نامازنىڭ قازاسى قىپتۇق. يا يەنە بىر نامازنى ئوقۇپتۇق، سۈننەت، مۇستەھەب دېگەن نامازنى ئوقۇپتۇق. بولۇۋېرىدۇ دەيدۇ. ھەتتا ئەگەر نەزىر قىلسا بۇ ئادەم، مانا بۇ گەپنىڭ ئۆزىدىن، شۇكى ئوقۇي بۇ ئادەم پالان ۋە پالان نامازنى، پالان رەكەتنى پېشىننىڭ ۋاقتىدا ئوقۇيمەن دەپتۇ. مانا لازىم كېلىدۇ، بۇ ئادەمگە شۇ لازىم كېلىدۇ. ئەمدى پېشىننىڭكى ئۆزىنى، مانا پېشىننىڭكى كۈن قارىلغان تارتىپ نامازغا بولغان ئارىلىق پېشىن نامازنىڭ ۋاقتى، بۇ قاچا. يەنە بىر ئادەم ئاللا تائالا بەركەتكەن قاچا بولدى. بۇ تولۇقچۇ، ھەممىسى تولۇق بولمايدۇ ئەنە. ۋاقتىڭ ھەممىنى ئالمايدۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، نېمە دەپ قەسەم قىپتۇ؟ مەن ۋاللاھى بىللاھى، مەن پېشىن ۋاقتىدا پالان نامازنى ئوقۇيمەن، مانچە رەكەت دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ چاغدا ئاللا تائالا ئاللىماقاچان ۋاجىپ قىلىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىننى ئوقۇڭ تۆت رەكەت دەپ. ئەمدى بۇ ئادەم ئۆزى ئۆزىگە ۋاجىپ قالدى. ئۇنداق قىلسا نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇس بولىدۇ. چۈنكى ئانى، ئا ئادەم ئىجرا قىلىمەن دېسە، ئا ئاللانىڭ پەرزىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئانى ئىجرا قىلىپ تاقىشىپ قالمايدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ سىغدۇرىدۇ. ۋە يەنە شۇ نەۋىنىڭكى ھۆكمىنىڭ قاتارىدىندۇر، شۇدۇركى جەزمەن. نامازنىڭكى ۋاجىپ بولۇشى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا پېشىننىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە ۋاجىپ بولۇشى زىت كەلمەيدۇ. يەنە بىر نامازنىڭكى، مانا سېھىتنىڭكى دۇرۇس بولۇشقا شۇ ۋاقىتتا نېمە كەلمەيدۇ؟ زىتچۇ كەلمەيدۇ. مەسىلەن، پېشىننى ئا ۋاقىتتا ئوقۇپتۇق، ئوقۇغاندىن كېيىن يەنە بىر ناماز ئوقۇساق بولىدۇ دېگەن گەپ نېمە زىت ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ۋاقتى بار. چۈنكى پەرز بولغان پېشىننىڭ نامىزىغا ھېچقانداق تەسىر قىلمايدۇ. ما يەردە مانا ئوقۇپ قالسام، ما پېشىننى پەرز ما يەردە ئېشىپ قالدى، ئوقۇ، ۋاقتى كېتىپ قالدى دېگەن گەپچۇ يوق. بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ھەتتا ئەگەر مەشغۇل بولسا بۇ ئادەم، پېشىننىكى مەشغۇل قىلسا بۇ ئادەم، ئاش پېشىننىكى ۋاقتىدىكى ھەممىسىنى نېمە قىپتۇ؟ مەشغۇل قىپتۇ. پېشىننىكى غەيرى ئۈچۈن. پېشىننىڭ غەيرى ئۈچۈن نېمە قىپتۇ؟ مەشغۇل قىپتۇ. يەنى ئۇ ئادەم پېشىن تارتىپ، كۈن قارىلغاندا نامازغا بولغان ئارىلىقتا ھەممە يەرنىڭكى ئۆزىدە، شۇ ناماز ئوقۇيمەن دەپ بىر ئوقۇۋالغان پېتىم سالام بەرمەي مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نامىزى نېمە؟ دۇرۇس. ناماز نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ، ئاسى. ۋاجىپ جەھەتتە. ئەمما ئۇ ئادەم ئاللانىڭ پەرزىنى ۋاقتىدا ئوقۇمىدى، ئۇ باشقا بىر گۇناھ، ئۇ باشقىچە ئىش دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدىن يەنە بىر ھۆكۈم چىقىدۇ. يەنە بىر، مۇشۇ يۇقىرىقى، مانا مۇئەييەن ۋاقىت بولغان بولساق، ۋاقىتنىڭكى ئۆزى، مەمۇر بۇيرۇلغان ئىشنىڭ ئۆزى، بۇ ھېلىقى ۋاقىت قاچا بولىدۇ دېگەن گەپنىڭ ھۆكمىدىن. قاچا بولىدۇ. ئۇ قاچا بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە يەنە بىر قانچە ئەمەللەرنى قىلساق بولىدۇ دېگەن گەپ چىقتىما؟ چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ يېڭى گەپ چىقىدۇكى، بىر ھۆكۈم چىقىدۇ، شۇدىكى جەزمەن ھاسىل بولمايدۇ، مەمۇرۇن بىھ. بۇيرۇلغان نەرسە پەقەت مۇئەييەن نىيەت بىلەن ھاسىل بولىدۇ دەيمىز. چۈنكى ئا ۋاقىتنىڭكى ئىچىدە ھەم شۇ ۋاقىتتا ئوقۇلغان ناماز ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا ناماز، باشقا قىلىقنىڭكى ئۆزى بۇ يەردە ئادا قىلىش بولغاندىن كېيىن، جەزمەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇڭا پالان ۋاقىتنىڭ نامىزىنى مەن ئوقۇدۇم دەپ نىيەتنى دېمىسەكچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەگەر ئۇ نىيەتنى دېمىسەك، ئۇ ۋاقىتنىڭ ئىچىدە باشقا نامازنى ئوقۇش دۇرۇس بولۇپ قالىدۇ، يا ئۇنداق ئۇ ناماز بولۇپ قالغان بولىدۇ. شۇڭا نىيەت قىلىش نېمە ئۇ يەردە؟ شۇڭا پەرز ئوقۇغان ۋاقتىمىزدا ناماز ئوقۇش نېمە دەيمىز؟ ئۇنى پەرز دەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ مەمۇرۇن بىھىنىڭ غەيرى. مەسىلەن، پېشىندىكى غەيرى دەيلى. ئۇ ۋاقىتتاكى مەشرۇ بولۇۋىدى، يەنى پېشىننىڭ ۋاقتىدا. پېشىن ۋاقتى نېمە؟ مەشرۇ ئەنە، چۈنكى قاچان بولغان ئېشىپ قالىدۇ. مانا تەيىن تاپمايدۇ. مانا بۇ پېشىننىڭ ئۆزى بىلپېئىل. يەنى ئەمەلىيەتتە ئۆزلۈكىدىن ئاشۇ ۋاقىتتا ئوقۇغان نامازنىڭ ئۆزى پېشىن بولۇپ قالىدۇ، بۇچۇ بولمايدۇ. ۋە ئەگەر چەندىكى ۋاقىت نېمە بولسىمۇ، تار بولسىمۇ. ۋاقىت تار بولسىمۇ نېمە بولمايدۇ؟ تەيىنچۇ تاپمايدۇ. ئىللاكى بۇ ئادەم ئۆزىنىڭ نىيىتىدە ئۆزى تەيىن قىلمىسىچۇ بولمايدۇ. ما پېشىننى ئوقۇدۇم. شۇڭا ناماز ئوقۇغاندا ھەر نامازنىڭكى ئىچىدىكى رۇكۇن نېمە دەيمىز؟ ئۇ چاغدا تاشىندىكى رۇكۇن، مانا نىيەتچۇ دەيمىز. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ دېسە، چۈنكى نىيەتنى قاتارغا ئېلىش مۇزاھىمنى قاتارغا ئېلىش بىلەن بولىدۇ. مۇزاھىم دېگەنمۇ قىستۇرغۇچى. يەنى ئا ۋاقىتنىڭ ئىچىدە ئا پېشىندىكى نامازدىن باشقا يەنە بىر نامازنى ئوقۇش مۇمكىن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە يەنە بىر قىستاپ كەلگەن، ئا ۋاقىتنىڭ ئىچىدە مەنمۇ بولىدۇ دەپ كەلگەن يەنە بىر ناماز بار. شۇ نامازنىڭ ئۆزىنى ئا پېشىننىڭ نامىزى قىستاپچۇ قىلىۋېتىش ئېھتىمالى بار. ئېھتىمال بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى مەن پېشىننىڭكى دەپ نىيەت قىلمىسىچۇ بولمايدۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن باقى قالدى مۇزاھىم ۋاقىت تار بولغان ۋاقىت ئۆزىدە. شۇ ۋاقىت تار بولغان ۋاقىت مۇزاھىم قېلىپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قېلىپ قالغان بولىدۇ. ۋاقىت تار بولغاننىڭ ئۆزىدە مانا ئاشۇ مۇزاھىم بولغاندىن كېيىن مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ نىيەت قىلمىسىچۇ بولمايدۇ. شۇ نىيەت قىلىش نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاجىپچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى مۇزاھىمەت ئۇ يەردە قېلىپ قالدى. قاۋۇ، يەنى قاۋۇ، يەنى پېشىندىن غەيرى بولغان يەنە بىر نەرسىگە مۇزاھىمەت قېلىپ قالدى، يەنى قىلسىڭىز بولىدۇ دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تار بولغان ۋاقىتتا شۇنداق بولدى. تار بولغاندا ئاشتاق بولغان بولغاندىن شۇ نىيەتچۇ قىلىشچۇ كېرەك. شۇ نامازنىڭكى ئۆزىدە تاشقىرى، رۇكۇننىڭكى مانا ئالتە دانە بار، ئالتە دانىنىڭكى بىرسىنىڭكى ئۆزى نېمىنى قىلىمىز، نېمە دەيمىز شۇڭا؟ نىيەت قىلىشچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە شۇ ۋاقىت، يەنى مەمۇرۇن بى، مانا ئىككى نەۋ يولدا قاچىۋالىدۇ دېدۇق. شۇ قاچىۋالىدۇ دېگەن گەپنىڭكى ھۆكمىدىن چىقىدۇ، شۇنىڭ جەزمەن. مانا شەرئىي، قاچانكى تەيىن قىلسا، شەرئىي شۇ مەمۇرۇن بى بولغان قىلىق ئۈچۈن بىر ۋاقىتنى تەيىن قىپتۇ. پالان ۋاقىتتا پالان ۋاقىتتا قىلىڭ دەپ نېمە قىپتۇ؟ تەيىن قىلغان بولسا، ۋاجىپ بولمايدۇ. شۇ تەيىن قىلغان قىلىقنىڭكى غەيرى شۇ ۋاقىتتا نېمە بولمايدۇ؟ غەيرى دۇرۇسچۇ بولمايدۇ. مانا پېشىندە نېمە قىلدى؟ پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتەن، بامدات دېدۇق. مانا ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نامازنىڭ ئۆزىنى شۇ يەردە نېمە قىلىسىز؟ ئوقۇيسىز تەيىن دەپ تەيىن قىلدى. تەيىن قىلغاندىن كېيىن بۇ يەردە بۇنىڭكى غەيرىنى ئوقۇسىڭىزچۇ بولمايدۇ. مەسىلەن، پېشىندە ئەسىرنىڭكىنى، ئەسىردە نامازشامنىڭكىنى، نامازشام خۇپتەننىڭكىنى ئوقۇسىڭىز بولمايدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تەيىنچۇ شۇ نېمە قىلدى؟ بۇنىڭغا بەكەتتى. بەكەتكەندىن كېيىن بۇنى پەقەت پېشىننى پېشىن ۋاقتىدا، ناماز دېگەن ناماز ۋاقتىدا ئوقۇڭ دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندا بۇنىڭكى غەيرى بولغان نامازنىڭ ئۆزىنى پېشىننىڭكىنى ئەسىردىكىدە، ئەسىرنىڭكىنى خۇپتەننىڭكىنى ئوقۇساقچۇ قەتئىي نېمە بولمايدىكەن، دۇرۇسچۇ بولمايدىكەن. ۋە يەنە دۇرۇس بولمايدۇ. مانا شۇ نامازنىڭكى غەيرىنى ئادا قىلىش شۇ مۇئەييەن ۋاقىتنىڭ ئىچىدە. مەسىلەن، پېشىننىڭكى ۋاقىتنىڭ ئىچىدە ئەسىرنى ئادا قىلىشچۇ بولمايدۇ. ئەسىرنىڭكى ئىچىدە نامازشامنى ئادا قىلىش بولمايدۇ. نامازشامنىڭ ئىچىدە خۇپتەننى ئادا قىلىش بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دەيمىز بىز، نېمە دەيمىز؟ مانا ئىككى پەرز نامازنى بىر قاتار جۈپلەپ ئوقۇشقا بولمايدۇ دەيمىز. پەقەت توققۇزىنچى كۈندىكى مانا ئەرپات ۋە مىنا نېمىدە، مۇزدەلىپىدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە. چۈنكى بۇنىڭدا نېمە بار؟ سەھىھ ھەدىس بار. سەھىھ ھەدىس بولغاندىن كېيىن، سەھىھ ھەدىسنىڭكى ئالدىدا ئەقىلنىڭ ھېچقانداق كۈچى يوق. نەس ئەقىلنىڭ ئۈستىدىچۇ تۇرىدۇ. ئەمما ئەقلىمىز بويىچە بولماسلىقى كېرەك. شۇڭا قالغان مەسىلىنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىچۇ قىلسا بولمايدۇ دەيمىز. ئەمما ھەدىستە بولسىمۇ، ئۇنى مەنسۇخچۇ دەيمىز ئەمدى. ھەتتا جەزمەن سەھىھ مۇقىم. يەنى بىر سەھىھ ئادەمگە ساغلام. ئۇ ئۆيدە نېمە قىلىۋېتىپتۇ؟ تۇرۇۋېتىپتۇ. مانا مۇشتاق ئادەم ئەگەر ۋەقە قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىمساكىنى بىر رامزاندا يەنە بىر ۋاجىپتىن نېمە قىپتۇ؟ مانا ئۇنىڭكى نېمە قىپتۇ؟ ۋەقە قىپتۇ. ۋەقە بولىدۇ. بۇ نېمە؟ ھېلىقى رامزان، رامزاندىن، نېمە قىلىدۇ؟ ئۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئەمەس، ئانداق بىر نېمەسىكى نىيەت قىلدى. يەنى بىر ئادەم ئۆزى سەپەر قىلمىغان ئادەمكەن. سەپەر قىلمىغان ئادەم بولغاندىكىن، بۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئاشۇ ئەتىسى زورلۇق قوپۇپ، شۇ كۈننىكى روزىسىنى ئەمەس، يەنى مەن مۇشۇ ئاينىڭكى روزىسىنى تۇتمىدىم دەپ باشقا بىر پالان يەردە ۋاقىت ئۆزىمە كاپپارەت بەرمەكچى ئىدىم. ياكى مەن زىھار قىلىپ قويغان، يا قەسەمنى قىلىپ قويغانتىم دەپ ئولتۇرۇپ، مەن شۇ كۈننىكى شۇ روزىنى مەن بۈگۈن تۇتىمەن دەپ رامزاننىڭ كۈنلىرىنىڭ ئىچىدە بىر روزىنى تەيىن قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بۇ قىلىۋالغان نىيىتىنىڭكى ئۆزى ئۇنىڭدىن ئۇ روزا ئۇنىڭدىن بولمايدۇ. كىمدىن بولىدۇ؟ مانا ئاللا تائالا بەكەتكەن ئاش پەرز روزىنىڭكى ئۆزىدىچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ پەرز روزىنىڭ ئۆزىدىن بولىدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى بۇيرۇقى ئىنساننىڭكى بۇيرۇقىدىن نېمە؟ يۇقىرى. بۇنى ئۈچۈن ئېنىق بىلىشىمىز كېرەك. ئاللا تائالا مانا ئىسلام شەرىئىتىمىزدە بىر نەرسە بەكەتكەن بولسا، بىر ئىنسان ئۆزىنىڭكى پىكرى ۋە چۈشەنچىگە ئاساسەن مانداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرىئەت ئىسلامىينىڭ ھۆكمى يۇقىرى تۇرىدۇ. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەمەلچۇ قىلىمىز. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە رامزاننىڭكى ئۆزىنى، مانا رامزان ئايىنىڭ ئۆزىدە تۇتۇشقا نېمە قىلدى؟ مانا ھازىر بولۇپ ئاشتاق قىلغان بولسا، فەليەسۇمھۇ دەپ نېمە قىلدى؟ بۇيرۇق قىلدى. ئاللىماقاچان بۇنى بىزگىچۇ بۇيرۇق قىلىپ بولدى. يەنى 30 كۈنلۈك شۇنىڭكى ئىچىدە بىر ئايلىق روزا تۇتىسىز دەپچۇ قىلىپ بولدى. قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئەمدى، مەنمۇ بىر ئادەم بولغاندىن كېيىن، مېنىڭ ھۆر ئىرادەم بولغاندىن كېيىن، ئۇچان ئۇنداق دېگەن بىلەن مەن باشقا بىر روزا بىر تۇتۇپ بىر قاتاي ئا روزىنى دېسە، زادى ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. بۇچۇ ئۇنىڭدىن ئادا بولماي. يەنى ئاللا نېمە قىلغان نىيىتى شۇنداق كۈچلۈك ئەمدى قىلىۋالسىمۇ، يەنى ئاشتاق قىلىۋالسىمۇ، بۇ ئادەمنىڭ قىلغان نىيىتىدىكى ئۇ ئىشتىن بولماي، ئۇ روزىنىڭ ئۆزى، ئاللا بەكەتكەن بىر ئايلىق روزا بولغان بۇ روزا نېمە بولىدۇ دەيمىز، ئۇنى ئادا بولىدۇ بۇ روزىنى دەيمىز. چۈنكى نېمىشقا؟ چۈنكى رامزاننىڭ ئۆزى ۋاقىت قاچ بولسىمۇ، بۇ قاچ بولغاننىڭ ئۆزى ئانىدەك نېمە ئەمەس، ھېلىقى يېرىم بولسا ئەمەس، لىق قاچ بولغان بولدى. بۇ 30 كۈننىڭ ئۆزىدە لىق ئاشۇ روزا دېگەن گەپنىڭ ئۆزىنى 30 كۈننىڭ ئىچىدە، ۋاقىتنىڭ ئىچىدە لىق ئاشۇنى تۇتىسىز، بۇنىڭ باشقا روزا سىغمايدۇ دېدى. ئۇندا ئۇنى باشقا نەرسە سىغدۇرۇشقا بولمايدۇ. ئەمما ما بامدات، ناماز مەسىلىسى كەلگەن ۋاقتىدا ھەر بىر نامازنىڭ ۋاقتىنى تولۇق ئەمەس. يەنى بىر قاچا. قاچىنىڭ ئىچىدە ئۇمۇ بولىدۇ، بار نەرسىمۇ بولىدۇ. ئۇندا ئۇنىڭ باشقا نەرسىنى مانا شۇ قىلىش كېرەك. ئۇنىڭغا قارىتا شۇ نىيەت قىلىش نېمە دەيمىز؟ ۋاجىپچۇ دەيمىز. شۇڭا ما رامزان مەسىلىسى ئۆزىدە شۇڭا نېمە دەيدۇ؟ شۇڭا ئەتىگەندە نىيەت قىلىش كېرەك. ئەگەر ئەتىگەندە زورلۇق تاڭ ئېتىشتىن بۇرۇن، بۇ ياخشى، ئەسلى شۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ئۇخلاپ قېلىپ، مۇنداق قىلغان بولسا، كۈن چۈشكىچە قەدەر مېنىڭ نېمىسى بار، ئۇ دۇرۇس بولىدۇ دېگىنىمىزنىڭ ئۆزىچۇ. شۇ ھەرقانچە بۇ ئادەمنىڭ ئۆزى نىيەت قىلسا قىلمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇخلاپ كەپتۇ. مەسىلەن، ئۇلۇغ ئاش ۋاقتى، چۈش ۋاقتى بولۇپ كېتىپتۇ. بۇ ئادەمنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي، مەن نىيەت قىلمىغانتىم، زورلۇق يېمىسەممۇ بولمايدۇ. مەن تاڭ ئېتىشتىن بۇرۇن نىيەت قىلمىغانتىم دېسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەتچۇ بولىدۇ دەيمەن. چۈنكى ئۇ ئادەم نىيەت قىلسا قىلمىسۇن، ئاللا تائالا بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئاللىماقچە بەكىتىپ بولدى بۇنى دەيمىز دەيدۇ. ۋە قاچانكى يېنىپ كەتسە مۇزاھىم. مانا رامزاننىڭ ئۆزىدە يەنە بىر نەرسە ئەكىرىپ قىستاپ، مانا ئەكىرىپ ئەكەلسە قىسىلىپ قالدى ۋاقىت. بىر مۇزاھىم قىسقۇچى، يەنە بىر نەرسە قىلغىلى بولمايدىكەن. مانا بۇ يوقاپ كەتتى. يوقاپ كەتسە ۋاقىتنىڭكى ئۆزىدىن، مانا تەيىننىڭكى شەرتى نېمە قىلىپ كېتىدۇ؟ مانا يوقاپ كېتىدۇ. تەيىنى شەرت قىلىشتىن چۈشۈپ كېتىدىكەن. مانا ئاشۇ رامزاننى دەيدۇ، بۇنىڭدىن 30 كۈن لىق بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا روزا تۇتۇش بولمايدۇ. ھەرقانچە نىيەت قىلىۋەتسىڭىز دېگەندىن كېيىن، بۇ يەردە يەنە بىر نەرسە بولىدىكەن، مۇزاھىم بولاتتى. يەنى ئۇنى قىستاپ ئەكېلىدىغان، ۋاقىتنىڭ ئىچىدە سىغدۇرۇپ كېلىدىغان بىر نەرسە بولاتتى. لېكىن ئۇ نەرسە قىلىشقا بولمىغاندىن كېيىن، شۇڭا بۇ چاغنىڭ ئۆزىدە تەيىن قىلىپ، نىيەتتە ئالاھىدە نىيەت قىلمىساڭ بولمايدۇ دېگەن گەپ ئۇ يەردە نېمە بولۇپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. چۈنكى بۇ تەيىننى شەرت قىلىش نېمە ئۈچۈن بولدى؟ مۇزاھىمەتنى كېسىش ئۈچۈن. بۇ يەردە ئەمدى نېمە ئۈچۈن ئىبادەتتە نىيەت ۋاجىپ دەيمىز؟ چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭدىن باشقا بىر قانچە نەرسە قىلىش بولىدۇ. قىلغاندىكى شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئايرىپ، مانا ما نەرسىنى قىلدىم دېيىش ئۈچۈن بۇ قىستاپ كەلگەن نەرسىنى، ئانى قىستاپ يوقىتام دېگەن نەرسە يوق قىلىۋېتىش ئۈچۈن پەرزچۇ قىلىنغان نەرسە دەيدۇ ئەمدى. شۇڭا چۈشۈپ كەتمەيدۇ، نىيەتنىڭكى ئەسلى نېمە كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ. نىيەتنىڭ ئەسلى رامزان بېشىدىچۇ بار، ئۇچۇ بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىمساك. چۈنكى ئۆزىنى تۇتۇۋېلىپ بىر نەرسە يېمەسلىك، مانا، ئۆرۈلمەيدۇ، بۇ ئىمساك روزا ئۆرۈلمەيدۇ، پەقەت نىيەت بىلەن. نورمال بىر ئادەم، مەسىلەن، كۈندۈزلىرى نورمال رامىزان باشقىسىمان، يەنى 5-6 سائەت، 10 سائەت بىر نەرسە يېمەيدىغان ئىش بار. مانا، ھەتتاكى تاڭ ئاتىشتا تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىق بىر ئادەمنىڭ ئۆزى ياكى جىددىي بولۇپ ئىش قىلىپ يېمەيدىغان ئىش بار. ئەمدى بۇ ئادەمنى بىز ئىمساك دەيمىز. يەنى ئۆزى بىر نەرسە يېمەي تۇتۇۋېلىپتۇ دەيمىز. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئۆرپ-ئادەت بوپتۇ. ئەمدى ئۆرپ-ئادەت بوپتۇ، مەسىلەن، قىش ۋاقتى كۈن بەك قىسقىغۇ. ئەمدى، تاماق يەپ بولغۇچە يېتىپ، بىردەم كەچۈرۈپ كېتىدىغان، مەسىلەن، ياۋروپادا بىر يەرنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى تاماق 5-6 سائەت، 4-5 سائەت ۋاقتى بار ئەنە. تاڭ ئېتىش بىلەن نېمىنىڭ ئارىلىقىدا. شۇ ۋاقىت بىردەمنىڭ ئىچىدە شۇ تاڭ ئاتقان ۋاقىت ئېتىشتىن بۇرۇن مەن ناشتا قىلدىم دەپ، مەسىلەن، شۇنداق بولىدىغۇ، مەسىلەن، بەزى يەرنىڭ ئۆزىدە. يەنە ئىشتىن كېلىپ بولغۇچە ئارىلىقتا بىردەمنىڭ ئىچىدە 6 سائەت بولۇپ كېتىپ، ئۆيگە كېلىپ بولۇپ بىر نەرسە يېمەيدۇ بۇ ئادەم. يېمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز ما؟ بۇنى لۇغەت مەنىسىدە ئىمساك دەيمىز. نېمە دەيمىز؟ ئۇنى ئۆزىنى بىر نەرسە يېمەي تۇتۇۋېلىپتۇ دەيمىز. ئەمما بۇنى ئىبادەتكە ئايلىنىشى ئۈچۈن جەزمەن نېمە كېرەك؟ بۇنىڭدا نىيەت كېرەك. نىيەت شۇ ۋاقىت ئۆزىدە شۇ نەرسىنى يەپتۇ، مەسىلەن، ناشتا قىلىپ دەيلى، مەسىلەن، قىش ۋاقتى ئۆزىدە ئاشتاق قىسقا بولغاندىن كېيىن، مەن ئەمدى روزا تۇتتۇم جۇمۇڭلار دەپ، مانا نىيەت قىلىپ شۇ كۆڭلى كۆچۈپ قالغان بولسا، مەن كەچكىچە يېمەي، روزا ئىبادەت. مانداق كاتتا ساۋاب. 1 سائەت بولامدۇ، 2 سائەت بولامدۇ، كۈن قىسقا بولۇپ كەتسە، قانداق بولۇپ كەتسە، شۇ قەتئىي نەزەر. بۇ ئىبادەت بولىدۇ. مانا، چۈنكى مۇشۇنىڭدىن ئايرىش ئۈچۈن، شۇڭا بۇ روزىنىڭ بىر مەنىسى ئىمساك دېگەن مەنىدە. مانا ئۆرپ-ئادەتتىكى بۇ نورمال بىر ئىشتىن ئايرىپ ئىبادەت قىلىش ئۈچۈن شۇڭا بۇ يەردە نېمە لازىم؟ نىيەت لازىم. دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز. شۇنىڭ ئۈچۈن مانا رامىزاننىڭكى ئۆزى، چۈنكى دەيدۇ مانا يەردە. چۈنكى روزا شەرئەن ئۇ نېمىدۇر؟ ئۇ ئۆزىنى تۇتۇشتۇر، يېيىشتىن، ئىچىشتىن، جىما قىلىشتىن، نېمىدە؟ كۈندۈزدە نىيەت بىلەن بىللە. نىيەت بىلەن بىللە نېمە دەيمىز بۇنى؟ شەرئىيدە روزا دەيمىز. ۋە ئەگەر شەرئىي ئۇ ئادەمگە نېمىنى، ئۇ ئادەمگە ۋاقىت تەيىن قىلمىغان بولسا، ۋاقىتنى تەيىن قىلماپتۇ. ئۇ چاغ تەيىن تاپمايدۇ ۋاقىت ئۇ ئادەمگە بەندىنىڭ نېمىسى بىلەن؟ تەيىنى بىلەن. بەندىنىڭكى تەيىنى نېمە تاپمايدۇ؟ تەيىن شۇ تاپمايدۇ. تەيىن تاپمىغاندىن كېيىن ئۇنى تەيىن تاپتۇرۇش ئۈچۈن نېمە كېرەك؟ نىيەت كېرەك. نىيەت شۇ كېرەك. ھەتتا ئەگەر تەيىن قىلغان بولسا، مانا بىر بەندە بىر قانچە كۈننى رامىزاننىڭ قازاسى ئۈچۈن تەيىن تاپمايدۇ، ئۇ كۈننىڭ ئۆزى قازا ئۈچۈن نېمە تاپمايدۇ؟ تەيىن شۇ تاپمايدۇ. مانا بۇ دەپتۇ، مەن پالان پۇكۇن كۈنى ئۆزىدە مەن رامىزاننىڭ ئۆزى شۇ كۈنى قازا قىلىمەن، تەيىن قىلغان بولسا، ئۇ تەيىن شۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ تەيىن شۇ تاپمايدۇ. ۋە دۇرۇس بولىدۇ شۇ كۈننىڭ ئۆزىدە، يەنى نېمە بولىدۇ؟ چارشەنبە كۈنى ياكى دۈشەنبە يا پەيشەنبە كۈنى روزا تۇتىمەن، قازاسى قىلىمەن دەپ تەيىن قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەيىن قىلىشى تەيىن بولمايدۇ. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە، يەنى باشقا روزىنىڭكى ئۆزى تۇتۇش نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا كاپپارەت روزىنى، نەپلى روزىنى تۇتۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. شۇنىڭدەك رامىزاننىڭكى قازاسىنى قىلىش شۇ كۈننىڭ ئۆزىدە ۋە ئۇ كۈنى غەيرىي نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. چۈنكى تەيىن بار ئادەم ئۆزىنىڭ ئىختىيارى. چۈنكى ئاللا تائالا تەيىننىڭ ئۆزىنى شۇ 12 ئاينىڭ ئىچىدە بىر كۈن، بىر ئاينى قىلدى. بىر ئاينى قىلغاندىن كېيىن قالغان ئاينىڭ ئۆزىنى قانداق قىلسىڭىز مەيلى دېدى. ئەمدى بۇنى ئاپىرىپ بۇ ئادەم، مەن شۇ كۈننىڭ ئۆزىدە قىلىۋالىمەن دېيىشچۇ، بۇ كۈچىچۇ يەتمەيدۇ بۇنىڭغا. دەيمىز، دەيدۇ. مانا بۇ گەپ نېمىدىن چىقتى؟ مەمۇرۇن بى بولغان، بۇيرۇلغان نەرسىنىڭ ئۆزى بىر ئەمەلنىڭ ئۆزىگە قاچىۋولۇش. بولۇش. قاچىۋولۇش يا لىق ياكى يېرىم بولۇش دېگەن گەپتىن نېمە قىلدى؟ بۇنىڭدا مانا چىققان بولدى، دەيدۇ. بۇ ئاساسەن، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاساسەن، روزىنىڭكى ئۆزى، ۋاقىتنىڭكى ئۆزىگە مۇئەييەن، يەنى ۋاقىتنىڭكى ھەممىسى شۇ بولماقلىق. ئەمما رامىزاننىڭكى روزا كەلگەن ۋاقتى ئۆزى 30 كۈننىڭكى ئۆزى ھەممىسى شۇ لىقچۇ بولۇقلۇق. بۇنىڭ شۇ ئادەمنىڭكى، نىيەت قىلمىسىمۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئۇ ئاللا تائالا ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى تەيىنچۇ قىلىپ بولغان دەيمىز، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.